السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب زدني علما وارزقني فهما۔ ابواب التطوع۔ کتاب الصلاۃ ءِ تہا ما شما وانگا اتیں، پدا تہجد ءِ موضوع بنگپانا و آئی تہا مستقلیں و وتی جندے پوریں یک بحثے، یک بہرے بنام کتاب التہجد ہست۔ عرض بوتت کہ تہجد چہ غیر فرضیں نمازانی تہا اہمترین نماز انت۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم را ہمیں فرمان کنت بوتت کہ نافلة لك۔ ابواب التطوع، نفلیں نمازانی باب و گپ و بحث۔ اللہ ءِ شان ءَ بندہ گوں خدا دلگوش بہ بیت، بندہ اللہ ءِ دربار ءَ ہمیشہ اوشتوک بہ بیت و اللہ ءَ راضی کنوک بہ بیت و چہ اللہ ءَ راضی بہ بیت۔ اللہ رب العزت ءَ پہ اے خاطر ءَ انسان ءَ را نمازانی تحفہ دات۔ پدا اے وشیں تام ءِ تہا اللہ رب العزت ءَ پہ بنی آدم ءَ ہمینقدر آسانی پیدا کرت کہ ہما نماز کہ ہست انت بلے فرض نہ انت، وانگش مزنیں اجر و سعادتے و نہ وانگش، ظاہر انت کہ کسے کہ کارے نہ کن چیزے نہ رسیتے ہم۔ مزنیں برکت داریں نماز انت، چو کہ تہجد، چو کہ اوابین، ضحیٰ، اشراق، تحیت الوضو، تحیت المسجد، صلاة الحاجت، اے درا ہست انت۔ ادا یک بحثے کہ بنگیجیں، اولی باب کہ کہتے ما جاء فی التطوع مثنی مثنی۔ اے باب و اے خبر پہ ما ثابت کن کہ نفلی نمازانی رکعت بید ہمایاں کہ آیانی اگر انچیں حکم اہتا، عام طور گڑا دو دو رکعت۔ اے بزرگواریں تابعیاں کہ حضرات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین شاگرداں، آ فرمان کنن کہ ما وتی زمین ءِ علماء و اکابرینانا و صحابہ کرامانا و آیانی مرید و مقتدیانا و آیانی رندی آہوکانا چی حالت ءِ تہا دی؟